صباح النور، كي صبحتوا بخير على خير؟ كلشي مزيان الحمد لله. كنهضر بالجد حيت انايا الادرينالين طالع اليوم، عواله نترجل اليوم. ونوتا نخليوها الفيديو اخر. اليوم غنقول لكم فين غادي نديكم معايا، غادي نعطيكم دي سين ونشوفوا نتوما واش غادي تفهموا وغادي تعرفوا منكم لريوسكم. الوغ اليوم خاصني نكون لابسه دي باسكيت، خاصني نكون لابسه مزيان، خاصني نكون ما دايراش ماسكارا، ما كاينش مكياج، خاصني نكون هازه معايا واحد الشال، خاصني نكون موجده البحوحه ديالي ومستعده لاي حاجه. مازال ما عرفتوش الماسكارا ما غنديرهاش، لا حيت ماشي غادا للحمام. لا غادا البلاصه اللي يقدروا يكونوا فيها دي غاز، ومني غيكونوا دي غاز ضروري غيخصنا الكلينيكس، ولكن قبل منها غيخصنا السيروم فيزيولوجيك اللي ممكن نديرو لعينينا باش يلا ممكن نشوف مزيان باش نقدر نكمل لكم هذا الفيديو. غادي ناخذ معايا واحد الشال، وفي الحقيقه كان خاصني ناخذ ماسك ولكن ما خديتوش، ما كانش عندي الوقت. وطبعا طبعا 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 حديث الساعه والحاجه الضروريه اللي هي ان جيلي جون. هاد لو جيلي جون ان شاء الله غادي نديرو منهم. غنحاول انني نقل لكم الصوت، نقل لكم الحدث بالصوت والصوره، فغادي تجيو معايا وغادي تعيشوا معايا يوم كامل في الاضراب نتاع لي جيلي جون في فرنسا. نتمنى انه نقل لكم واحد شويه من الحوايج بزاف اللي كيوقعوا كل سبت. هاد الحمله اللي انطلقت من نهار 17 في شهر 11 لدابا، وكل سبت كيكون خروج ديال لي جيلي جون. المهم من بعد ما استثنينا الطوموبيل في بلاصه اللي تكون امنه من الاضرابات وهذا، حنا دابا كاينين في لوطخا غاديين البلاصه اللي دايزين منها لي مانيف دابا. علاش حطينا الطوموبيل؟ حيت الطرقان مسدينهم باش ينقصوا من الناس المتظاهرين اللي يقدروا يوصلوا بحال الشونزليزيه، بحال البلايص اخرى اللي حساسين بالنسبه للحكومه الفرنسيه كيكونوا سادين لها الطريق باش ما توصلش ليها، باش ما ينوضش فيها الصداع. حنايا درنا داكشي ديالنا سنتوريل كيف ما دايرين كاع الناس اللي محتاجين، كيخليو طوموبيلاتهم في البلايص وكيشوفوا ان موان ترونسبور واحد اخر، يا اما مترو يا اما خاصنا دابا سان ميشيل كيف سميتو نوتردام. ما بقاش لنا بزاف باش نوصلوا، اون فوا نزلوا احنا معاكم. يلا احنا بعد منها طلعنا ونزلنا، ها المترو ها الترام ها التران ها باش يلا نوصلوهم. الحمد لله حنا وصلنا في هاد البلاصه. نتمنى ان الصوت ما يكونش ضربوا البرد حيت كاين البرد. فالحمد لله حنا وصلنا. حد الساعه الاجواء كيبان ولي غادي جاو سلمي، ما مدخل لا بوليس لا امن لا حتى شي حاجه، حيت الناس غاديين كامل. نتمناو ان الامور تبقى غاديه هكا، ما بغينا نبكيو، ما بغينا دموع، ما بغينا غاز. يلا انا نخليكم مع التصاور اللي غادي نصور لكم والفيديو تبع. Ok, bah moi je suis boulevard Montparnasse, boulevard des Invalides, devant l'hôpital militaire. هاد العالم اللي كتشوفوه هنايا ديال لي بروطون اللي كاينين في الشمال الشرقي ديال فرنسا، بحال قلتو الشلوح عندنا حنايا غابو فرونسي كيف ما كتشوفوا. ديميسيون ماكرون، ديميسيون كتسمعوا؟ Des motards gilets jaunes.
هرسوه فرشخوه مساكن. T'as expliqué le harakiri. Stéphane, il était déjà là-bas. D'accord, il est arrivé au métro. مسكينة مشات. سيكري بيان في. C'est pas un... مع واحد اخر حتى هو واحد اليتيم مسكين ما بقى منه والو. ها عافيه خارجه منه، عافيه خارجه منه، ما بقى فيه والو، ما بقى فيه ما يصلح، بقى فيه الماتريكول ديال هاد الماتريكول يجيري ديال هاد الماتريكول. هانتوما هكاس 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 الحاله. جوكو ما راكم تشوفوا هادشي كيتحرق. كيحاولوا يكبوا عليهم العافيه، ولكن كاينين حدا واحد الطوموبيل تما خافوا لا تعاود تحرق ديك الطوموبيل حتى هي. غنحاول نقرب باش نشد لكم واحد شويه المسامحه. المسامحه هانتوما كيما كتشوفوا كلشي كيصور. J'ai les jeunes, Macron, démission. Si, il a raison, ça touchera plus la voiture ou non. شد تخاخن من غير التخاخن اللي طالقين البوليس باش فرقوا هادشي. التخاخن ديال الحريق، عرفتوا ديك الريحه تاع البلواس واش كتكون محروقه. غنحاول نمشي شويه لقدام. عيطنا واحد صاحبنا قال لكم بلي نايضه تما، نمشيو ديري عليها اليوم معكم. ما طلقوش هذا الفيديو نتفاهم معكم. نتوما الناس الفوق ما فرحانينش بهذا الشيء. باش تسبوزي صح. شادين شي واحد تما. شادين واحد من اللي جي جون تم. كلشي كيقلبوه. هذاك العصا مجموعين عليه. أمن ومستتب. Alors ça signifie quoi, monsieur? Alors harakiri, ça signifie, c'est un terme japonais. Et en fait, c'est les guerriers japonais à l'époque qui, quand avaient fait une faute par rapport à l'empereur, devaient prendre un petit sabre, c'est un petit couteau mais qui ressemble à un sabre. En fait, ils se le plantaient dans le ventre et ils tournaient comme ça pour mourir. Ah oui. C'était leur façon de dire excusez-moi. Et ils veulent dire quoi Macron par là?
Bah, qu'il faut qu'ils prennent le couteau, qu'ils se le plantent dans le ventre pour s'excuser auprès du peuple parce français. que tu as tué ton peuple. Ah d'accord. Voilà. Tue-toi avant que ton peuple te tue. Bah merci monsieur. Je vous en prie. Bonne journée. Merci. Au revoir. Allez, viens. البلاصه اللي وصلنا لها هنايا فيها الغاز، ما عرفتش غايبه لكم ولا لا، ولكن حنا كنشموه العينين بداو كيدمعوا. يعني هاد البلاصه اللي غادي لجيتها هي البلاصه اللي كان فيها شويه ديال المشاكل، وانا جالسه كنقلب على المشاكل، انا لابسه جيلي جون، ما قلبش على المشاكل، ما صورش لكم، المهم مسامحه. طلعوا دابا باس اكسبلوزي. Mais là, regardez là. Oh là là. S'il vous plaît, écartez-vous des tuyaux. هانتوما كيف ما كتشوفوا الدخاخن، الناس ما عجبهمش الحال اللي ساكنين هنايا، سورتو انها منطقه ديال الكوميرس، ولكن الدخاخين شو عينيا. شتي علاش ما درتش ماسكارا؟ كون راني حاد كاع غنمسح. ايوا دابا غاديين في اتجاه الطريق اللي غادا فيه طور ايفل، اتصالات زعما ديال داكشي الصحافه بلي تما نايضه، فاحنا غاديين باش نشوفوا اشنو كاين تما. شويه نرجع لكم اخبار. طور ايفل والجيلي جون، باش كاع الجيلي ديالي هكا. بوليس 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 بوليس. طور ايفل جينا لا طور ايفل، واخا هكاك القضيه هامده واحد شويه، يلا كيتجمعوا بان لي بزاف د البوليس كيجيو لهاد البلاصه. حنايا واحد السيد معنا دار معنا، كاين عند شي كاميون كياخد ما يخشف وجهه ما يعلف، مشيت حنا نخشف وجهنا معاه ونشوفوا من بعد الى عمرت الدنيا نعاودو نجيو نصورو. ولكن كاين البرد كنسخنو غير ملي كندوزو بحال شي حاجه شاعله فيها العافيه عاد كنسخنو. يلا واحد شويه نتلاقاو عاوتاني. Manger. Voilà, c'est Stéphane, on a fait tout le tour du France pour Ouais, les vrais l'a gilets recherché. jaunes. Hein. Et enfin il est là. C'est nous qui avons tout brûlé. Et il mange tout seul. Il mange tout seul. Non, il y a l'équipe, et puis il y a l'autre équipe qui est là-bas, mais elle est malade, elle est en train de vomir. C'est intéressant. C'est qui vient de manger? C'est les filles. Ah oui. Les filles. Alors il faut pas manger avant de marcher. Non, il y a beaucoup de gaz, Tu vois, il y beaucoup avait de la de. fumée partout. Il y a de T'as remarqué? C'est tout, mais j'ai tout filmé. Ouais, là, bah hein. c'était nous qui étions en tête. Ah, c'est pour cela que je voulais te demander, parce que tout à l'heure je vais demander aux gens, mais tellement il y avait un mouvement et les gens étaient en mouvement qu'il y avait des bruits pour enregistrer, c'était un peu dur. Et là, je vais te demander, c'est quoi les gilets jaunes? C'est quoi les gilets jaunes? C'est le peuple français qui se révolte pour leurs conditions de vie. Voilà. D'accord. On travaille et on n'arrive plus à se nourrir. Donc Mais voilà, t'as la nourriture pour oui, que tu bah oui, manges. mais pas nous. On se révolte pour les anciens qui foutent dans les poubelles pour manger. Ah oui, c'est Nous, on se révolte pour nos anciens. Hein? génial. On bouge parce qu'il y a la On police. bouge, il y a la police, on bouge. Il a sorti ses deux gosses pour montrer comment on va ça. Mais t'as raison. Et lui, qu'est-ce qu'il va faire? Et tu vas passer par là, tu passes par là-bas.
À zéro. Oui, à zéro. Donc alors Éric Drouet, c'est une personne qui a lancé le mouvement des Gilets jaunes le début novembre. Il a demandé de bloquer les ronds-points de France. Donc tous les peuples français allaient sur les ronds-points pour bloquer les routes et par sécurité mettre des gilets jaunes pour qu'on les voie bien. Et le mouvement est parti comme ça et petit à petit il a pris de l'ampleur et c'est Éric qui a lancé ce mouvement. Et le 17 novembre, il a été avec des gilets jaunes très proche de l'Elysée, là où il y a le président. Donc il était à 200 mètres. Voilà. Et depuis, on n'a plus le droit d'y aller, c'est interdit. Voilà, le début d'histoire des gilets jaunes. D'accord, merci. الوغ لا غادي تشوفوا هذا إيريك، غادي تشوفوه في الفيديو في اللقطه اللي تابعاني، غتشوفوا شكون هو هذا السيد اللي انا كان عندي الحظ انني نتلاقى معاه، ولكن خديت دواء معايا ميم با دقيقه وحده، وكانوا لاحوا واحد اللعيبه وكان هو مغطي وجهه باش ما يبانش، مع ان كانوا بزاف ديال الناس السيكوريتي اللي كانوا مساندينو باش ما يديوش، باش ما يضربوش، باش ما يوقعش عليه مشكل. داكشي علاش كندير ديك الكمامه. Ah oui, vraiment plein dedans. Salam alaikum. وعليكم السلام سي ستيفان. يلا نتوما شوفوا الفيديو وشوفوا شكون هو المؤسس تاع هاد لي جيلي جون، شكون هو. الحمد لله عندي الحظ انني لقيته باش تشوفوا كان في لقاء مباشر معايا وعرف ريما ريمال. juste pour ça tire. Oh là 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 là. Qu'est-ce que vous pouvez nous dire par rapport à ce qui se passe maintenant? Bah comme chaque semaine, hein, au final, ils veulent que ça soit tendu et que ça parte en vrille. En fait. D'accord. Alors, leur but c'est de donner une mauvaise image des gilets jaunes. Parce que là on a vu du casse, on avait pas des... Calmez-vous. Avance. Alors je vous laisse. Calmez-vous. Il y a tout le monde qui sont en train de courir maintenant. Parce qu'ils ont lancé la donc الروينة. أنا اللي وريت لكم من بين المتزعمين تاع لي جيلي جون، داكشي علاش بان ليهم ولاحوا. Qu'est-ce qu'ils demandent les gilets jaunes? Les gilets jaunes, ils demandent du respect sous toutes ses formes. Respect de la liberté, respect de l'égalité, respect de la fraternité. Dégage Macron, dégage. Démission. انا راه نشوف لي ماكرو يقول لي جايه ديري انت من هنا. انت باقي كاع ما سخنتي براسك وجايه تحيحي ولابسه جيلي جون. انا ماكرون راه عطيني ورقتي يقول لي سيري ما باقيش رجعي. هنايا دايرين علم الاخر حيت شوفوا السما كيفاش دايره. Fume la tour Eiffel comme ça, ils la verront pas tous les jours, ça chauffe bien, voilà. Ça chauffe. Regarde, le Bronx. Tu vois, si tout le monde remonte comme ça, généralement c'est que là c'est pas bon du tout. Regarde, et puis quand ça brûle. Pourquoi là nous on part dans le sens. Parce que nous on aime bien quand ça brûle. On est là pour ça. Bah oui. Bah en fait moi je suis là pour ça, pour filmer. Ouais bah vas-y, on va filmer. Ah tiens regarde, il y a un camarade. qui commence à s'approcher d'un blessé. Ah ouais. Donc par réflexe j'aurais dit de bouger. Tiens regarde, on a une petite reporter marocaine. Bonjour, je suis du Maroc. Non mais c'est au Maroc, c'est bon tout Je suis du Maroc. Vous inquiétez pas, ce sera du film sur YouTube chez le Marocain. C'est pas possible, d'accord, pardon. C'est pas comme ça qu'on fait les choses. Macron, mais tu déconnes. C'est pas comme ça qu'on fait les choses. Macron, mais tu déconnes. C'est pas comme ça qu'on fait les choses. Oh Macron, y'a pas moyen Macron. Tu pardonnes ça de Macron, genre en gilet jaune baby du Texas. Oh Macron, y'a pas moyen Macron. Tu pardonnes ça de Macron, genre en gilet jaune baby du Texas.
الجيش الاخر جاي. وي جي في الوغ حنا كاينين في تروكاديرو. ها نتوما كيما كتشوفوا الصحافه لهيه كيغطوا الاحداث على اساس ان هذه منطقه اللي هي جد مهمه في السياحه ديال فرنسا، حيت السياح كلهم اللي كيجيو المعلمه التاريخيه ديالهم اللي هي لا تور ايفل. فانا عامر بزاف ملي كيجيو لي جيلي جون هنايا كيتجمعوا بزاف. ودابا راه دايرين هاد التوشيات حيت طلقوا الغاز هنايا باش الناس تفرق الجوقه. دابا هادي تقريبا 6 ولكن الناس مازال ما معاتقينش. فالجو واش غنقول لكم، ما عرفتش تسمعوني ولا لا، ولكن الصور بارك عليكم. نوريكم شنو كاين. واش جاب لينا لاننا كاع بنعرف كاع من هادشي كامل. جاب لينا هنا جا اش بينو باش يجي لي جون. انا جيلي جون جيلي جون وني لا. المهم بغيت نقول لكم السلام عليكم. جينا دابا دخلنا نستراح واحد شويه. جيلي جون اوي قلت لنا نشربوا شي حاجه هنايا نستراح واحد شويه وبعد منها نفرقوا الجوقه. هي تقريبا 6:30. هنا نتمنى ان هذا النهار في الغازات شي الاخر ما يكون فيه والو. نتمنى نكون نحط لكم شي صوره شي صوت شي حاجه اللي بحال هانتوما عشتوها ولا شفتوها هنايا. نتمنى ان شاء الله لايكيو تابوناو تفعلوا الجرس تخليو كومونتيرات بارطاجيو. الناس اللي كيعرفوني بارطاجيو الفيديو ديالهم ويغنيو غتبارطاجيو. وان شاء الله الفيديو الجاي غنخلي لكم سيربريز اخرى شي حاجه وحده اخرى ماشي بحال هذه ولكن وحده اخرى. من بعد الفيديو الجاي انا راه تنعيا صافي كنت فيه عواج. الفيديو الجاي ان شاء الله نسجلوا حوايج اخرين وغتكونوا معايا وغتعرفوا واش كنهضر. من هنا حتى تما غنقول لكم تهلاو في ريوسكم. السلام عليكم وشكرا على وقتكم. سلام.